السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں ہاں تہاݙا اپݨا اسلم ساگر، تو یوٹیوب چینل دے پہ میرے اپݨے ناں دے اتے۔ دوستو، اڄ کئی دوست آئے ودن، او آہدن کامیڈی بݨیندے سے تے سرائیکی کوئی ڈرامہ، کوئی ایویں کجھ ٻیلی دوستاں کوں نظارے وغیرہ ݙکھلیندے سے۔ اے دوستو، ساݙا ماحول ہے دیہات دا، ماشاءاللہ ٻہوں پیارا ہے۔ او دوست ویندے پئن جیڑھے دوست آہدن ٻیلی کوئی ڈرامہ سرائیکی، کوئی کامیڈی جیویں ہوندے، اوہے بݨیندے سے۔ دوستو، اڄ چلو تہاکوں او وی ݙکھلیندے سے، اڄ دوست ٻیلی کیویں کریندن۔ اے ادا جوان ہے ودن اڄ۔ کجھ جوان ہو بے۔ ارے، کیویں کیویں آئے ودے ہو؟ ادا اڄ بݨاوݨ آئے ودے ویڈیو۔ اچھا۔ اڄ ویڈیو بݨیندے ہیں اسلم ساگر یوٹیوب چینل تے۔ اچھا۔ ہاں۔ اے ساری سنگت آئی ودی ہے؟ ہاں، اے تو آئی ودی ہے۔ اے ساری سنگت آئی ودی ہے۔ چلو۔ اڄ میں تاں فری فائر دا لوینا۔ میں پب جی دا لوینا پہلے۔ بھائی، پیسے تو ݙے، نیٹ دے پیسے ݙے۔ پیسے ݙے، پب جی کنی کری کرن۔ پیسے ݙے۔ کیا کھیلے؟ پب جی کھیݙے وے؟ میرا پیو کری پب جی کھیݙے۔ پورے دو۔ کنجارو۔ اور تو میرے روٹی چاہ کے بے؟ پتہ کیا میں رات دا بھکھا پیاں۔ اور کیا تم دعا؟ مجھے میں اٹھا۔ رات دا بھکھا پیاں میں۔ باہر میرے کوٹ دے۔ ارے کیوں نہیں پب جی تھے؟ ہیں؟ بڑا پب جی پیکے، کتنے پیکے لڳ رہے؟ ہی چوتھے پیکے میں سے، کیویں تھیا بیٹا، میں گنجا تھیوݨ والا ہاں۔ جاؤ بیٹھے۔ جاؤ بیٹھے۔ ارے توں کہیں پر فری فائر کھیݙے، توں کھیݙے۔ ہک عمران خان چنتا کیتی میں تہاکوں دبئی وچ موبائل گھنݨ گھنوا ݙتے می، او بند تھی ڳئے۔ بھلا تہاکوں وی فی گھن ݙتے می۔ اڄاں روٹی نہیں وچ آ کے رات دا بھکھا پیا میں۔ ہی چو بجے تو پیک لویندے وے۔ آوے فرادو خان دا کیا کرے پیتا؟ ہاں، میرے میرا فرق ہی یار، تیرا ٹھیک ہے۔ اتنا کیا کرا ویڈیو دا؟ ہتھ مارن دی چاہیے۔ مچھی کوں ہتھ مارے نہیں؟ ہاں۔ کیوں تلا روٹی کری ملدی؟ ہاں، وہ دوبارہ بھکھے ودے ہیں۔ یار، ساݙا ایہو حال ہے، اسی بھکھے ودے ہیں کدے۔ اللہ کرے کوئی مہمان کوئی سانوں بݨاوے اپݨے گھر۔ کدے ہے کوئی طرح۔ جو ایک بندہ پیار ہو گیا اپݨی کوٹھی تے۔ آیا۔ اڄ پائے پتہ نہیں کیا ہے۔ ڈھول متڑ سارے نصیب کھلے پاواں۔ میکوں آپ بکھ لڳی ودی ہے۔ میکوں رات یارا ناسی کارڈ ہی ݙتے میران کوں۔ اوں آکھے بند ہے۔ اوندی میعاد مک ڳئی۔ اڄ۔ ہاں، بس دیکھو۔ نہ پچھ یار۔ ڈھول کتھائیں اللہ تعالیٰ پیا ہو۔ وہ تیرا نام کیا ہے تیرا؟ وہ تو کالو ہے، کالو۔ کالو خان؟ ہاں۔ کالو خان دے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ فکر میں ڈھیر آندے۔ آ، فراد واہ۔ کالو خان۔ کیویں، کیویں ہے؟ او۔ ہاں، خدا ٹھیک ہے۔ اے اپݨے بچے کوں کیا ہے؟ کولر اپݨے کیا، کیا کیتی پئی لے؟ او آہدے نا فری فائر دا پیکج لا ݙے۔ آیا۔ میں کہ فری فائر دی ٹکٹ کر کے۔ موبائل گھن ݙتے نے۔ ہاں۔ او دبئی وچ آیا۔ اچھا۔ او 2 ہفتے تک بند تھی ڳیا۔ ہݨ ولا وائی فائی گھن تے میں۔ ایندا ایہو حال ہے۔ اچھا۔ 4000 دے ݙوہاں کوں وائی فائی گھن تے میں ہݨ پیکج لوا ݙے۔ اچھا، بالا کولر تیرے ݙے ڳئے کیا ہے؟ جُتا صاف کروئی پئی۔ بے کڑے۔ اوئے، میکوں چھتا کیتی پئن۔ اچھا، پیسے؟ پیسے، روزانہ اندر پیکج لوا، ہفتہ لوا ݙے نا، لا پیسے، پیکج۔ تے ہوندا جو ہفتہ دی ہفتہ۔ اوئے، 2 ݙینہہ بعد برابر لڳا نا۔ اتنا ہے پیسہ آ کے۔ پتہ نہیں کیا کرنا ہے نا۔ پتہ نہیں۔ کیویں چھوہر یار، ایندی کیا چیز چلن، توں کیویں ختم کر ݙتا۔ میں تک زور ہے۔ اللہ سائیں تھوڑا جیہا کم نال آئے ودے تے نا۔ ہاں، تاں سݨو۔ رات بعد بسم اللہ کرے۔ اللہ ساکوں لڳدی ہے بکھ۔ اچھا۔ روٹی منگوا۔ روٹی منگوا۔ میں آ بکھا ٻیٹھا رات دے ٹائم۔ میں تہاکوں روٹی کھواواں؟ اتنا ہے، اے مچھی تلا بڑے پئے، اڄاں بکھا ٻیٹھے۔ کیا؟ ساکوں جیڑھے وی۔ میکوں رن، اوئے، اوئے، ڳالھ سݨ میری، ڳالھ سݨ۔ میکوں رن گھروں تڑا چھوڑے سی۔ ہاں۔ نکل کم کر۔ رات دا پیا تے کم کرنا یا روٹی نہیں آئی۔ تہاکوں یا روٹی کھواواں؟ رات دا کیا کم ہے؟ اے تاں پاݨی، پاݨی، پاݨی تیں پیو لیسی، میں لاوݨے تاں۔ پچھے انہیں کوں پالی پئی ہے، قربانی دے ݙا ݙین کیا؟ اے سکول وینا، چٹا کیتے تاں، نو دا میں پھاڑے اے تک کم کرو۔ اے ایہو، ایندا ناں کیا ہے؟ چنٹو۔ چنٹو، اے پلالی دے پیاراں دے اتھاں۔ او کتی ایک لکیا ویڑا دے۔ اے آخر دی چلے کوں موبائل گھن ݙے۔ میں کک تے آیا تاں میں انہیں سکول چھوڑے نا، دے پھاڑے مچھی۔ ادا، اچھا، بھلا اے ڈھارے تیݙے نا؟ ڈھارے؟ ہاں۔ کیا تیݙے؟ سویل دا تو مچھتا کیتی ٻیٹھے ہیں۔ ادا ہے ڈھارے نا سارا پچھے وی۔ ڈھارے دے چوکھے ہیں نا۔ اے پورا سال میں کو نہیں ہونے، پورا سال۔ ادا میں کوئی ݙو بس، ݙو لکڑ بس۔ نکل آئے تو۔ کک کیتی اے تیرا گودا ہے۔ میں تے اتنی تعریف کیتی، اے ݙو نمبر نکلے۔ دماغ خراب نہ کر، مرے سی دھپ آیا پیا۔ تو چنے۔ گودا تیرا بیٹا، کیا پیا وے؟ گودا روٹی کھوا۔ روٹی کھوا۔ میں تو کیتی دا پیا کہ میں پوری رات دا بھکھا ٻیٹھا ہے۔ اوئے، اوئے، چھوہر کو بتا نہیں یار، ہاں۔ ہم نے تھا کوئی چھوہر تے جوان۔ پوری رات تو کوئی بھکھا تو بڑا بڑا روٹی کھا۔ لاکھ دی لعنت، اے تیرا گودا ہے۔ اوئے، تعریف کیتی۔ گودا، روٹی نہ کھانا نہ کو۔ نکل کنجارو۔ جتی چا ݙے، جتی چا ݙے۔ جتی چا ݙے ساری۔ بھائی، نکل دو۔ او، صحیح۔ آ، جتی کھا کے دس۔ کنجارو۔ بس۔ تیرے بچے کو ہتھ نہ مارا، وا دیکھی۔ کیا کمرے نہیں؟ اے ڈھارے، اے ڈھارے۔ اے ڈھارے، میں تیرے ڈھارے۔ نکل تو بڑا کم تے نہ آویں۔ آویں ہر تو کم تے۔ میں بھکھا ٻیٹھا۔ پوری رات میں روٹی نہیں ملی۔ آ، آ تو چھٹی ݙیوا۔ جی تو ہے کہ چھتا کی دکان، اے آ ڳئے پنݨے۔ نکل میرے سائیں۔ سمو ہنڈا۔ ثواب دے دیا، واہ، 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 تو۔ واہ، کنجارا، میں پوری رات بھکھا ٻیٹھا، میں آ بھکھ لڳی، تو دل میں کھوا۔ کنجارو، میں سویر دا بھکھا ٻیٹھا ہے کہ اے میرے، اے چھتا کیتی پئی میں کو۔ پیکے پیو دے لوا دی میں کو۔ ہے جو پب جی کھیݙا، پری پری کھیݙا، پر کیا نہ آئے سی۔ نہ گھنݨ ݙا نہیں ہوندا میں کو۔ وے جناب، ہم کوٹ چھڑائے۔ ہے جو پڑھدے نہیں وے۔ نہ روٹی کھویندے وے۔ اے کھا، اے کھا۔ No, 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 no. ہے تو پورا میں کھادا برباد کر کے چلے۔ اے، کیویں تھی وے؟ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں ہاں تہاݙا اپݨا اسلم ساغر۔ تساں، اے میری پوری ٹیم ہے۔ اے اتوار اتوار انشاءاللہ ساݙی ویڈیو مذاقی آندی رہ ویسی۔ تے تساں ساݙا چینل کیندے ناں تے ݙیہدے پئے ہو؟ اسلم ساغر دے ناں تے۔ اسلم ساغر دے ناں دے اُتے۔ اگر ویڈیو پسند آئے تو ویڈیو کو لائک کرائے، شیئر کرائے اور کمنٹ کرائے۔ پاکستان زندہ باد۔